Donc, bien l'hypothèse de linéarité, toujours on est dans le cadre des modèles qui sont linéaires, simples, c'est-à-dire en arabe, donc on est dans le cadre des modèles de régression linéaire simple. Donc, on a 2 heures, 1 heure et demie pour l'économétrie et il nous reste après 30 minutes pour un exercice demandé par vos collègues de la comptabilité nationale. Que devez normalement retenir demain? Alors, j'ai dit que après la nomination, la première étape c'est l'estimation de le modèle. Et j'ai dit avant l'estimation d'un modèle de régression linéaire simple en utilisant la méthode des moindres carrés ordinaires, il faut que cette hypothèse doit être bien vérifiée. Voilà. Hadouma, les hypothèses, les narsomikono, bien vérifiées. Cette hypothèse. La première hypothèse, j'ai dit que ou bien X est un élément exogène et non aléatoire. Par contre, Y est un élément aléatoire. Pourquoi Y est aléatoire? Y est aléatoire par l'intermédiation de l'epsilon, grâce à l'existence de l'epsilon de l'équation. Bien. La deuxième hypothèse, que les termes d'erreur epsilon sont indépendants et identiquement distribués. Qu'est-ce que ça signifiait? Alors, on a 6 ou bien 5 sous-hypothèses, mais on a zappé une hypothèse très importante, c'est l'hypothèse de linéarité. Donc, l'hypothèse c'est l'hypothèse de linéarité. Donc, toujours, on est dans le cadre des modèles qui sont linéaires. Voilà, c'est-à-dire la relation entre les deux variables qu'on veut régresser. Hein, donc les deux variables, les barrées, les régressées au home, la c'est-à-dire la linéarité. Alors, la deuxième hypothèse, j'ai dit que en espérance, c'est-à-dire en moyenne de l'epsilon, le modèle est bien spécifique. C'est-à-dire que espérance de epsilon doit être toujours égal à 0. Daïman, l'espérance de l'epsilon, c'est ce qu'on peut dire 0. قبل ما نبدا نستيمي داك الموديل قبل ما نستيمي قبل ما نابليكي الموندر كاري اوردينير قبل ما نابليكي هاد لا ميثود الفو كو هاد ليبوتيز دوف تيترو بيان فيريفي دونك انا شنو خصني هاد لي زيبوتيز نحفظهم فوالا مي دون سو كا لا ولا في هاد لو نيفو اون سوبوز كو سي زيبوتيز سون بيان فيريفي بور ابليكي الام سي او ولكن ابخي في لا ملتيبل في الموندر كاري في الموندر كاري pardon, le modèle de régression linéaire multiple, on a des tests. Donc, on a des tests à effectuer, des tests à examiner pour tester certaines hypothèses, pour tester l'hétéroscédasticité, pour tester l'exogénéité, etc., etc. Donc, là, on a fait le niveau, bah, on a fait les tests. C'est un test d'Urban-Watson, test Weiss, test Brush-Pagan, test Klein, etc. Ce sont l'ensemble des tests. Jacques Beyrat, ce sont l'ensemble des tests qu'on doit effectuer normalement قبل ما نستيميو صافي خصنا يعني من بعد بيان سور من بعد ما نستيميو واحد الموديل من بعد ما نتورني خصني نتيستي هاد لي زيبوتيز والصحاح باش نقول بلي هذاك لو موديل سي ان بون موديل ولكن في هاد لو نيفو ديالنا حنايا غنقلبو لا ريفليكسيون سيتي غان سوبوزيو دابا بلي هاد لي زيبوتيز سون بيان فيريفيي اي ابري اون نيستيم لو موديل جوست علاش حيت حنايا الله بادين اوني اونكور دي ديبيتو حنايا الله بادين دونك خصنا بعدا نفهمو مزيان هاد لي زيبوتيز و كان سيبوزيوهم بلي بار ديفو راهم فيريفيي فوالا حنايا كان سيبوزيو بلي راهم بار ديفو فيريفيي و كنبداو بالاستيماسيون مي نورمالمون اون رياليتي سكون في اون رياليتي سي اون استيم On estime had le modèle et on effectue des tests à la had les hypothèses pour dire wesh had le modèle est bon ou là il est mauvais. C'est-à-dire, est-ce qu'on doit retenir had le modèle, sinon on doit le rejeter. Voilà. Alors, j'ai dit que la troisième hypothèse, après la linéarité, après H1, la troisième hypothèse, c'est que l'espérance de epsilon égale à 0. L'espérance de epsilon égale à 0. La quatrième hypothèse est la variance de l'epsilon est égale à sigma carré. La variance de epsilon est égale à sigma carré.
Comment la variance de epsilon est égale à sigma carré, disons qu'il y a le modèle il est homocydastique, c'est l'hypothèse d'homocydasticité. L'opposé, l'axe de l'hypothèse, est l'hypothèse de l'hétérocydasticité. C'est-à-dire quoi? L'hypothèse l'homocydasticité, c'est-à-dire que le comportement en termes de variance, le comportement les résidus en termes de variance, il est constant. C'est-à-dire la variance, la distribution les epsilon, c'est-à-dire la distribution les écarts qui existent entre epsilon et epsilon bar, c'est-à-dire leur moyenne, elle est toujours le même. Elle est significativement, elle est constante. Donc, le cas, il est quand la variance sigma carré de epsilon, donc il est quand la variance, qu'est-ce que c'est, oui, sigma carré de epsilon, on dit quoi? On dit que le modèle est homocydastique. On dit que le modèle est homocydastique. Par contre, il est de la variance, sigma carré de epsilon i, c'est-à-dire la variance se varie من un epsilon pardon un résidu à l'autre يعني كتبدل من individu à l'autre le résidu de l'individu la variance du résidu de l'individu l'oul ماشي هي la variance du résidu à l'individu تاني etc. donc là comme vous l'oubliez le modèle est hétérocydastique l'hypothèse de l'hétérocydasticité voilà. Alors, après, on a l'hypothèse de l'exogénéité. L'hypothèse de l'exogénéité, tout simplement, je veux que tu goules, la covariance, mais bien XT, c'est-à-dire la variable explicative, ou le terme d'erreur epsilon i, est nul. Qu'est-ce que ça signifiait? Signifiait qu'il n'existe aucune variable dans l'epsilon qui est, qui, ou bien qui a une relation avec XI. Je veux que tu On a retenu une seule variable explicative. On a retenu une seule variable explicative, xi. L'ensemble des variables qui ont un effet sur y et qui ne sont pas retenues par le modèle sont, font partie de quoi? Font partie de epsilon. Donc, le mouvement des variables, les marquent sur le modèle comme des variables explicatives. Ou les endhommes, les faits, les y, qui n'est epsilon. C'est-à-dire, le modèle il est exogène, donc les variables, les qui n'est epsilon, les qui n'est marquent pas les étibars, mais qu'on a un tel x et les qui Voilà. Et là, quand on a un c'est-à-dire, il a donné la covariance entre x et epsilon i. Bien sûr, on sait bien que epsilon et l'intérieur de des variables qui ont un impact sur y, mais on a le modèle. Il est quand la covariance différente de 0, c'est-à-dire qu'il y a une corrélation positive ou la négative, on dit que l'endogénéité. Il y a un problème d'endogénéité des variables. Donc, on a un problème d'endogénéité. Donc, on a ma prêche. مابقاش عندنا هاد ليبوتيز فيريفي دونك مابقاش عندنا ليكزوجينيتي وباش تورني ان موديل خاص توجور يكون عندنا تكون عندنا ليكزوجينيتي هادير لا كوفاريونس بين اكس تي ابسيلون ابسيلون اي او بيان اكس اي ابسيلون اي اي نول دونك ليبوتيز سويفونت شنو هي ليبوتيز اون ليبوتيز كي تري امبورطونت كتسمى بليبوتيز ديال لوتو كوريلاسيون لوتو كوريلاسيون اشنا هو الفرق ما بين لو تيرم كوريلاسيون و لو تيرم ديال اوتو كوريلاسيون كيقول لك شي واحد حسب لي الكوريلاسيون و كيقول لك من بعد حسب لي الاوتو كوريلاسيون شنو هو الفرق ما بيناتهم كوريلاسيون اي اوتو كوريلاسيون فازي سيل فوبلي وي مدام Bonsoir à tous. Bonsoir. Donc, pour la corrélation, c'est la liaison. Ou bien, on vérifie est-ce qu'il y a une relation entre deux éléments, par exemple. Et l'autocorrélation, c'est-à-dire, il y a une corrélation automatique. Qu'est-ce que signifie automatique? C'est-à-dire, automatiquement, on ne peut pas, par exemple, travailler deux variables, c'est-à-dire. Il est automatique, donc il y a une relation.
C'est Il y a une déjà corrélation. bien, mais fais-je glisser automatiquement le bête douzi à l'aide de variables, mais c'est C'est pas ce que ça. j'ai Mais compris. normalement, le départ, Hein? c'est le départ qu'elle me dit, voilà, qu'elle me bête, non. Donc, les autres. C'est ce que j'ai compris parce que ma. Oui, bien, oui. La différence, mais bien corrélation ou autocorrélation. Mais bien les termes. Alors, pour la corrélation, je dois dire la corrélation, le coefficient de corrélation, mais bien x ou y. يعني شنو كان نقولوا لا كوريلاسيون فاش يكون عندنا دو جوج ديال لي فاريابل مختلفين سادير اكس ديفيرون دو ايغريك، ولكن اوتو يعني لا كوريلاسيون ديال واحد الفاريابل مع راسو. اوتو كوريلاسيون يعني عندنا فاريابل واحد وكنحسبوا لا كوريلاسيون ديالو مع راسو، هذه هي الاوتو كوريلاسيون. دونك فاش كنقولوا على اوتو كوريلاسيون عندنا فاريابل واحد، فاش كندويو على كوريلاسيون عندنا دو فاريابل. بيان. Alors, Un l'autre. exemple, s'il vous plaît. Un Sir. exemple. Un exemple. Un exemple. Chez exemple. Oui. Oui. Donc, prenons à titre d'exemple pour la corrélation de variables x, y. Donc, x le poids et y la taille, à titre d'exemple, de deux variables. La corrélation, bien sûr, le rapport covariance, elle a le produit des écarts-types. On le sait. Pour l'autocorrélation, prenons l'exemple de l'epsilon. Bien. Alors, l'autocorrélation de l'ed epsilon, qu'est-ce qu'il y a? Pour i égale à 1 jusqu'à n, la série de l'epsilon, on génère un vecteur de l'epsilon, il y a qu'on fait, non? Il qu'on fait epsilon 1 jusqu'à epsilon n. Donc, fais-je qu'on doit la l'autocorrélation, c'est-à-dire qu'on hasbou la corrélation les kaina ma bin hada ma epsilon 2 pour l'individu tani. ولكن هنا عندنا on travaille على la même série, يعني خدامين على نفس الفاريابل اللي هو epsilon. Donc, les chiens qu'on goulou, c'est une autocorrélation. La différence fin kaina كاين في لو روتار ولا في لو ديكالاج، يعني واحد في لا بيريود مثلا اون تيرم بارلون زعما اون تيرم تومبوريل، واحد في لا بيريود 1 واحد في لا بيريود 2، سينون اون تيرم ترانسفيرسال واحد في واحد بور لانديفيدو 1 واحد بور لانديفيدو 2. دونك فوالا كنقولو اوتو كوريلاسيون. دونك داكشي علاش لورسكون اسبيرونس لورسكون اسبيرونس ديال ايبسيلون بريم égal à 0 égal à 0 كنقولوا بلي on n'a pas ما عندناش autocorrélation. علاش؟ حيت l'espérance ما بين هذا وهذا elle est nulle. علاش كتب espérance؟ normalement la corrélation ou l'autocorrélation normalement كتحسب بالكوفيسيون ولا بالكوفاريونس. alors إلا عقلتو على لا كوفاريونس ديال دو فاريابل الياتوار اكس ايغريك، شنو هي؟ هي ليسبيرونس اون تيرم دو بروبيليتي سيل فو بلي، ماشي اون تيرم ستاتيستيك، اسبيرونس ديال اكس ايغريك موان اسبيرونس اكس فوا اسبيرونس ايغريك. اون تيرم ديبسيلون لا كوفاريونس ايبسيلون ايبسيلون بريم غتعطينا espérance epsilon prime moins espérance epsilon fois espérance epsilon prime. Vous êtes d'accord? Alors, par hypothèse, que en moyenne dans le moyen de l'epsilon, c'est-à-dire en moyenne lorsque espérance epsilon prime, pardon, espérance epsilon prime, ou bien quelle que soit espérance de l'epsilon nul, le modèle est bien spécifié en moyenne, c'est-à-dire had les deux termes reste annuleur, au lieu égal à 0. Voilà.
Donc, had le terme est nul, had le terme est nul. Pourquoi? J'ai dit, blé ça grâce l'hypothèse H2A. Voilà, on a dit par hypothèse. Alors, on a oublié la covariance de epsilon, epsilon prime, qu'est-ce que c'est l'espérance de epsilon, epsilon prime. Donc, cherche directement, on écrit, quand c'est beau, d'accord. Espérance epsilon epsilon prime est égal à 0. Maintenant, quand vous oubliez le non-autocorrélation des erreurs, mais il n'y a pas d'autocorrélation. Par contre, il est qu'un différent de 0. Différent de 0 signifie quoi? Signifie que on aura soit une corrélation, ou bien, je dis pas corrélation, autocorrélation positif ou la autocorrélation négative. Faites le cas différent de 0, c'est-à-dire il y a une autocorrélation, mais on ne sait pas le type d'autocorrélation. Mais il y a une autocorrélation. Ou c'est un problème. Faites ce qu'on a une autocorrélation, on l'utilise plus. Le moindre carré ordinaire pour estimer le modèle. Un symbole ce qui s'appelle l'MCG, le moindre carré généralisé. Donc voilà, faites le cas. D'abord, faites le niveau d'IA en tant que débutant. Rien supposé oublier les éléments, les hypothèses là, alors vérifier. Quand supposé, on suppose. Blé, les éléments, alors vérifier. Mais après, on pose, on ne suppose pas. Après, on pose qu'en gros, on doit tester ou acheter les hypothèses sont vérifiées ou bien sont valables ou pas. Donc, si ce sont valables, bien, on dit le bon modèle et les mécanismes valables, on a qu'un déroule des tests ou qu'un déroule des corrections. Il y a la méthode d'estimation, certaines fois, qu'un déroule l'estimateur, etc. Il y a des méthodes donc, pour régler les problèmes. Bien, la dernière hypothèse. La dernière hypothèse, on a dit que epsilon i est une variable aléatoire avec deux paramètres espérance epsilon qui est nul et variance epsilon. Variance epsilon et espérance epsilon carré. Espérance epsilon carré égale à 0. Les deux écritures sont. ولكن غتقول لي علاش هادي درتيها كتساوي هادي علاش تو سامبلومون اون تيرم دو بروبابيليتي سي اون ا اكس اون فاريابل الياتوار كيلكونك لا فاريونس دو اكس كتساوي ليسبيرونس دو اكس اي ليكار ستادير اكس اي فوا موان سون مويان اللي هو اسبيرونس اكس لو تو كاري فوالا propriété, pardon, identité remarquable d'ordre 2, et après on développe, on va voir que est égal à espérance x, espérance x carré moins espérance x le tout carré. En termes d'epsilon, on va dire certaines espérance epsilon carré moins espérance epsilon le tout carré. Donc, Hadi égale à combien? Par hypothèse, Hadi que c'est 0 au carré. Voilà. Donc, Hadi s'annule. Mais je cherche quelque chose directement que la variance de epsilon est égale à espérance carré est égale à sigma carré de epsilon. Alors, j'ai dit que epsilon i est une variable aléatoire avec deux paramètres, espérance epsilon, variance epsilon. Bien, qu'est-ce que question chez Madouidoui? Chez Madouidoui? Oui, je m'en. Monsieur Ahmed, t'as dit que la variance de l'epsilon égale 0. Sigma au carré, monsieur 0. Oui, pardon. Sigma carré de epsilon. Voilà. Alors, j'ai dit que epsilon i, on a supposé que c'est une variable aléatoire à deux paramètres 0 sigma carré de epsilon. Donc, on peut dire
tout simplement que epsilon i est une variable gaussienne, est une variable gaussienne. Est-ce que nous connaissons la variable gaussienne, c'est-à-dire elle suit la place de Gauss Markov. Donc, la place de Gauss, c'est-à-dire que epsilon i suit une loi normale des paramètres espérance epsilon i 0 et sigma carré de epsilon. Mais chez epsilon i, sigma carré de epsilon. Bien. Alors voilà, il y a la démarche. أستاذ، شنو الفرق ملي كنديرو هذيك لا بويسونس في الداخل ملي كنديرو على برا؟ ما فهمتش شنو هو الفرق ما بين فاش كنديرو لا بويسونس من الداخل وفاش كنديرو على برا. فاش كن ابسيلون، الابسيلون ديال وي فاش كنديروها كتكون على بويسونس كاري، كتكون بعض المرات القوس وبعض المرات كتكون فوق القوس، كيكون واحد الاختلاف وي بيان سور بيناتهم. كاين اختلاف. فاش كنديروها لداخل ديال الاقواس، سيتادير كنقصدو لا سوم ديال ايبسيلون اي كاري. مي هادي اون ستاتيستيك اون تيرم دو بروبابيليتي كنقولو اسبيرونس ياك. ولكن فاش كنديروها خارج الاقواس كنقصدو ايبسيلون بار كاري. هاد ايبسيلون بار شنو هو؟ هو اسبيرونس ديال ايبسيلون. حنا اسبيرونس ديال ايبسيلون بار ايبوتيز قلنا راها ايكال زيرو، بحال كدير زيرو او كاري. ولكن هنا ما عرفش لا سوم ديالهم شحال كيساوي، لا سوم كاري ديالهم واش نل ولا لا. دونك الا درتي ليسبيرونس دونك ايتيغال ا سيغما كاري كيساوي لا فاريونس. هذه هي لا سوم دي كاري ريزيدويل. ابخي غنشوفوها. بان الفرق؟ وي بيان. الوغ دابا اون سيبوز بلي هاد لي زيبوتيز sont valables. Voilà, les hypothèses sont valables, bien vérifiées. Et on allait directement à estimer le modèle. D'abord, on tourne avec le modèle. On va estimer. Donc, on va faire A chapeau ou B chapeau. Donc, durant le travail, oui. Alors, فهاد لو طراواي كل واحد يسمي بالطريقه اللي هو كاين اللي كيسمي ا بي كاين اللي كيمشي الصوت. كتسمعوني مزيان؟ وي كاسي بوكس وي كاسمعك مزيان. وي كاسمعك مزيان. مدام Je pense que c'est un problème de connexion. Alors j'ai dit, faire le travail que l'on a de chez Libra. Donc, quel est de alpha, bêta? On a d'habitude qu'il de alpha, bêta. Quel est de A0, A1? Quel est de B0, B1? Quel est de AB? Donc, bêta 0, bêta 1. Que l'on a de chez Libra. Voilà. مي فينالمون خص يكون عندنا نفس لو ريزونمون. شنو كيعني لو ريزونمون؟ سمي هذاك اللي حتى اكس اللي بغيتي، ولكن حطها دايما في راسك باللي هذاك اللي مرتبط مع اكس راه كيتسمى بلا بونت. كيتسمى بلا بونت وهو اللي خصو يكون كيساوي، الا ديمونتريتي هو اللي خصو يكون كيساوي لا كوفاريونس ديال اكس ايغريك على لا فاريونس دو اكس. دونك او هذاك اللي كيكون بوحدو توجور حسبو باللي هو لا كونستانت، هو لا كونستانت. دونك انت سمي كي بغيتي، المهم خلي في بالك بلي ان الكويفيسيون اللي مرتبط ب اكس، الكويفيسيون اللي مرتبط ب اكس كيتسمى بلا بونت، والكويفيسيون اللي بوحدو كيتسمى بلا كونستانت. وانت من بعد سميه اللي بغيتي. الوغ جي دي دونك لو موديل اللي كنا بدينا به الحصه اللي فاتت. كيف كان يدير لا بونت؟ بيان. Qu'est-ce que ça veut dire la Ça pente? signifie quoi en termes de la Bien. formule? Ok. Alors, la pente, qu'est-ce que ça veut dire la pente? La pente, c'est la variation. C'est la pente, c'est la variation. Fais-je la projection des deux variables y et x ou la pente, il y a
هي الميل ديال هاد إكغيك إكس، ستادير لا فارياسيون، ستادير دو كومبيان اون دوا اوغمونتي إكس بور افوار اون فارياسيون دو إكغيك. هاسيغ إكزومبل، بشحال غنزيد إكس باش تكون عندي اون فارياسيون دو إكغيك. دونك هادي هي لا بونت، ستادير هاديك لا فالور بيتا في لانتربريتاسيون ديالها فاش غن استيميو لو موديل غنقولو كو بيتا سي لا فالور باغ لاكيل إكغيك اوغمونت لوغسك إكس اوغمونت دون يونيتي، ستادير هادي هي لا فاريسيون. بشحال إلا جاب الله تبدل هاد الفاريابل ها لوطخ بشحال كيتبدل، ستادير لامباكت هي اللي كتعطينا لامباكت. باغ كونطخ لا كونستونت ما عندها حتى علاقة بإكس و إكغيك، سي لا موين دي دو. Ah, c'est la moyenne des deux. C'est-à-dire quoi? C'est-à-dire, autrement, il y a la valeur prise par y lorsque x est nul. Il y a le départ de la droite. Fait que j'ai la droite d'ajustement en statistique à titre d'exemple. Donc, là, il y a la droite d'ajustement. Il y a la constante. Voilà. Il y a alpha. Après bêta, bêta, il y a la variation. Voilà, bêta, il y a la variation. C'est-à-dire de combien x augmente, de combien y augmente lorsque x varie. Puis, y qui z, il y a la jambe x, z, boîte l'unité. Voilà. J'ai dit que le modèle, l'ibdina bihnaya, on a commencé par un modèle, donc on a fait un alpha ou bêta. ابخي نتوما ديروا اسقاط على داكشي اللي غتخدموا به، كل واحد يخدم بشي حاجه، دونك واحد يخدم بالفا بيتا، واحد يخدم بلاندا غاما، واحد يخدم بأ زيرو ال ان، دونك كل واحد يخدم باللي بغا. بالنسبه للاستاذ ديال الموديول باش كيخدم هو سيما نخدموا بهذاك اللي كيخدم به البروف. جنو سي با باش خدم معاكم هاد العام. خدم واقيلا بأ زيرو ان لا. خدم بالفا وبيتا. الفا بيتا. حتى هو كل عام باش كيخدم، انا العام فاش قريت عنده خدم بالفا، خدم بازيرو ا ا، داكشي علاش انا درت العكس ديالو خدمت بالفا بيضا. لا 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 راه خدم بابي اب باش خدم بابي. انا جيمغي انني نخدم بالعكس ديال باش خدم هو، علاش؟ حيتاش الا خدمت بداكشي اللي خدم بحال غتبداو تحفظوا لي فورمول. نو، كل واحد يخدم بواحد لا نوميناسيون، شي يخدم بازيرو ا ا، شي يخدم بالسي زيرو سي ان، كل واحد يخدم بواحد لا نوميناسيون. Et après, خصنا كاملين نلقاو le même résultat. Alors, là, je vais travailler par le y, donc alpha et bêta. Donc alpha et bêta. Alors, on a le modèle du départ, le modèle ou bien la spécification. Yi est égal à une constante alpha plus une pente bêta. Associé à une variable explicative xi plus l'ensemble des variables qui ne sont pas pris par le modèle mais ils ont un effet sur y, c'est-à-dire l'élément de perturbation ou bien le terme d'erreur epsilon i. Bien, هذا كيتسمى بلو موديل تيوريك. Après l'objectif ديالنا حنايا اشنا هو l'objectif ديالنا هو l'estimation ديال هاد الموديل، خصنا نستيميو هاد الموديل. دونك باش نستيميو هاد الموديل ولا الا درنا الموندر كاري اوردينير خصنا نحصلو على ايش؟ خصنا نحصلو على واحد الموديل كيتسمى بلو موديل استيمي. لو موديل استيمي كيتكتب على هاد الشكل، دونك ايغريك شابو اي ايت ايغال ا الفا شابو plus bêta chapeau xi. Hana, ma kandirouch le terme d'erreur. Alash, hezesh, c'est une équation statistique. Ana stamelt fiha les données y ou x pour l'estimer. Donc, hadi, c'est la valeur estimée. Ma fihach, l'erreur. Mais, hana kaina une question. Ana j, ana andi wahed la série ديال y. عندي واحد لا سيري ديال ايغريك اللي استعملتها في لي دوني، وعندي ابخي غنجينيري واحد لا سيري اخرى، غتكون عندي واحد لا سيري اخرى ديال ايغريك شابو. الوغ هذيك لا ديفيرونس ما بين ايغريك اي و ايغريك شابو شنو هي؟ هي لو ريزيدو ولا ليستيماتور ديال ايبسيلون اي. الوغ نقدروا نكتبوا
que y ou là autrement y chapeau qui est oui. Ah non, ce n'est pas y, y est égal à y chapeau plus un terme d'erreur, les oua e. C'est le résidu. Ou l'estimateur de l'epsilon. Bien. C'est-à-dire, fait le cas, on a y chapeau ou la n'importe quel carte TV. Y chapeau, mais qui est y i. Toujours qu'est-ce qu'on a de la différence. Hadik la différence, il y a ce qui s'appelle le résidu, qui est le résidu. Ou la différence, mais bien la valeur réelle de y et la valeur estimée. La différence, mais bien la valeur réelle de y et la valeur estimée. C'est-à-dire, il a développé l'équation, relève que EI est égal, j'ai dit, à la différence YI et Y chapeau. Bien. Alors, on sait, on a fait que Y, oui. On a dit E, on a dit EI. Oui, n'importe quoi. EI. Allez, je vais dire une série. Les EI pour I égale à 1 jusqu'à N. Y chapeau I pour I égale à 1 jusqu'à N. Alors, on sait que Y chapeau est égal à combien? I est égal à alpha chapeau plus bêta chapeau XI. C'est-à-dire que EI est égal à YI moins alpha chapeau plus bêta chapeau XY. Après, développement de l'équation. YI. Après, sur le mot A ou B. Oui, ça sera mieux. Ok. انا زعما بغيت نخدم شي حاجه مختلفه وابري نتوما تخدموا بشي حاجه اخرى من غير داكشي اللي خدم به البروف ومن غير داكشي اللي خدمت به انا باش نتوما تستافدوا من هنا ومن هنا وتخدموا بشي حاجه ديالكم نتوما مي لي بغيتو بيان الو نعاودو نستيمو الموديل بلي زوتر بارامتر اللي قلتو دونك قلتو ا بي بيان الو اون ا ايغريغ اي لو موديل تيوريك ايت ايغال ا ا بلس B XI plus epsilon I. On est d'accord. C'est qui se le modèle théorique. L'application dit le moindre carré ordinaire à l'aide le modèle l'MCO. L'équation estimée. L'équation ou autrement l'équation de la droite d'ajustement. Autrement. L'équation de la droite d'ajustement, Léa, Y chapeau I est égal à A chapeau plus B chapeau XI. Voilà. Alors, j'ai dit que le départ a une série d'YI. Ou après, mais après, ma can estimo had le modèle, qu'est-ce qu'on a dit? Une autre série d'yel y chapeau. La même variable à expliquer. Ou à l'équipe, ce sont les valeurs réelles, c'est notre base de données, les bdinabiha, mais y chapeau, ce sont les valeurs estimées. La différence entre la valeur réelle ou la valeur estimée, c'est le résidu. C'est-à-dire, nous pouvons écrire la valeur réelle de Y sous la forme suivante. Y chapeau, la valeur réelle. Y est égal à Y chapeau plus la différence. Toujours qu'il y a une marge d'erreur, mais bien il y a des différences. Donc, YI, Y chapeau, EI. Pourquoi? Alors, je vais écrire I,
كتكون عندي اون سيري ديال اي بوغ لانديفيدو اي ايكال ا جوسكا ان، كتكون عندي اون سيري ديال اي شابو بوغ لانديفيدو دو اي ايكال ا جوسكا ان، ستادير كتكون عندي اون سيري لا ميم شوز بوغ لو ريزيدو، كتكون هو عندي اون سيري، دونك كتكون عندي اون سيري ديال اي من اي ايكال ا جوسكا ان اكسيترا اكسيترا. بيان الوغ ابخي قلنا que EI en tant qu'un résidu, EI en tant qu'un résidu, qu'est-ce que c'est la différence entre YI ou Y sharp. On sait que on a affaire blé Y sharp ou l'équation estimée par l'MCO, qu'est-ce que c'est A sharp plus B sharp X I. Bien. Alors, هنا شنو غنديرو؟ Y شابو I. لا. Y شابو I. وي توجور توجور. هذيك I سيتادير كتعني بلي راه إن سيري من I إيكال أن جوسكا إن. X I سيري يعني إلا سيتها راه تخصك تشوفها في راسك بلي راه إن سيري. هنا أوسي Y شابو I. حاجاش إن سيري. حيت الا ما درتش الا ما درتش ما يمكنش اصلا دير شابو هادي هي شي فاريابل و ابري ما تمشيش حداه اي بحال هكا تردو كونست دونك هنا عندنا او اي ايتيغال ا ا اي موا ا ا شابو اي الوغ اشنو غندير دابا غنغومبلاسي جوي بخوندغ هاد ليليمو هادا اي جلو غومبلاس هنا EI est égal à YI moins A chapeau plus B chapeau XI. Développement est égal à YI moins A chapeau plus B chapeau avant moins moins B chapeau. B chapeau, oui. X, oui. Voilà. Alors, Hadi, il y a l'équation de départ, les Renbdao, à partir de l'équation, ici, Had les deux éléments. Donc, il a marqué l'équation, la couche électrique, je rate. Donc, Owehaja, Bush appliquer les MCO, je serai le l'équation. Alors, le moindre. Oui, une question. Oui, d'abord, nous avons fait le premier, le modèle théorique. Nous avons appliqué le MCO. Le modèle estimé. Estimé. Oui. Ça fait. Alors, jusqu'à maintenant, s'il vous plaît, vous choisissez. Aouel Hajib Adars. تكون شارب هاد لا ديمارش هادي تجبد ديك او اي راه باينه ايكريك اي لا ديفيرونس او اي ريزيدو غير تحفظها غير بجمله لا او اي لو ريزيدو سي لا ديفيرونس ما بين ايكريك اي و ايكريك اي ريال و ايكريك استيمي غتعوض ايكريك استيمي بلا شرط تحفظها هذيك الاستاذ ما دارينش اذا يمكن ايبسيلون هي هذيك فين هي هذيك او اي اللي درتي هذا الاستيمي Non, non, s'il vous plaît, qu'il y a une différence entre epsilon ou le résidu. L'epsilon qui est carré, un élément théorique. Un élément, il a la relation, mais il a la relation. Il a la relation. هذيك او اي هي ليكار ما بين لا رياليتي و ليستيماسيون فوالا هذيك هي ما بين الموديل تيوريك اللي حطيت في الاول وما بين فاش درت ليستيماسيون وكنشوف شنو الفرق شنو ليكار يعني شنو ممكن تفرق القيمه فوالا ولكن انا في الاول شنو حطيت في الموديل تيوريك كندوي على ايبسيلون في الموديل امبيريك اللي هو هذا في الموديل امبيريك اللي هو هذا هذا لو موديل ستادير ايغريك كيساوي شحال كي غري كيساوي ا شابو بلس بي شابو اكس اي بلس او اي ما كنبقاش نذكر ايبسيلون اي ايبسيلون في السيما ولا زيرو
اللي كتقسمي كيولي زيرو، يعني فوا كيتحيد اصلا. فوالا يعني كيتانولا كيتانولا سينيفي كوا سينيفي بلي انا كيبقى غير ان اليمون تيوريك، ولكن ابخي فاش كنبدا في لامبيريك كنولي ندوي على لو ريزيدو، كنولي ندوي على لو ريزيدو. دونك ا بارتير من هاد لو ريزيدو هو لو ستاد دو ديبار ديالنا، و ا بارتير منو غنطلقو و غنمشيو ديريكتومون لاشابو بيشابو غنخرجوهم شحال كيساوي. الوغ خرجنا سي فو بلي، واش كاين شي كيسيون جوسكا مانو؟ الوغ دابا خرجنا لو ريزيدو اون تيرم، دونك كتبنا لو او اي اون فونكسيون دو كوا، اون فونكسيون دو ايغريك اي اي ا شابو بي شابو اكس اي. ياك الوغ دابا شنو خصنا؟ تو سامبلومون غان ابليكي الموندر كاري اوردينير على هاد لا فونكسيون، و غندير دي دو اف par rapport à A chapeau après l'application de le moindre carré est égal à 0. On va nous maintenant A chapeau. On va dire dérivé de F après le moindre carré ordinaire par rapport à B chapeau. On va dire égal à 0. On va nous B chapeau. Voilà, c'est-à-dire l'optimisation par le moindre carré ordinaire. Comment? Voilà. Alors, le principe du moindre carré. Oui, on a d'abord les détails. Donc, le principe du moindre carré ordinaire. Je vais vous expliquer le principe graphiquement. Ou à partir de maintenant, je vais vous comment le principe ou la méthode du moindre carré ordinaire se fonctionne. Et après, je vais vous expliquer les estimateurs. Quels sont les estimateurs bleus. Alors, maintenant. النيوز عندنا دو فاريابل y اون فونكسيون دي اكس، ياك وعندنا دي نيوز دو بوين. دونك هادو هما لي دوني، دو هما لي دوني اللي عندي. دونك بور لونسومبل دي انديفيدو، دونك هنا y اي اكس اي بور لونسومبل دي انديفيدو. S'il vous plaît, là. Oui, bien sûr, qui connaît un tableau de cas. La statistique. Y, X. Donc, à titre d'exemple, 10, 5, 2, 7, etc. etc. Ou qu'est-ce que tu as tracé? Donc, de l'escalade horizontalement, verticalement, ou est-ce que tu as le point? Alors, donc, il y a un individu, il y a un individu, il y a un appliqué. Donc, il y a un individu, il y a un appliqué le principe, je suis un mouzien, et je suis un le principe. Donc, prenons pour l'individu I égale 2. هو هذا، دونك هي هاد البوان الكبيرة، دونك نمسح هادو اللي حداه باش تفهمو مزيان كيفاش هاد البرانسيب. دونك خليها وحدة فوالا. ألوغ إلا درنا الإسقاط على هاد لاكس ديال إيكغيك، شناهي هاد لافالوغ دابا اللي عندنا هنا؟ هادي سي لافالوغ ريال، هادي إيكغيك دو. وي وي سي وزين. بيان الوغ هادي سي إيكغيك دو، ياك بوركوا سي إيكغيك بور إي إيكال أ دو، إيكغيك دو لا فالور ديال لا فاريابل إيكغيك بور لانديفيدو التاني، ياك. الوغ ستاتيستيكمون، ستاتيستيكمون دابا نساو ليكونومتري، ستاتيستيكمون باش ندير لاجوستمون ديال هاد لي دو فاريابل اون ستاتيستيك بور دو فاريابل اللي شفنا في اس 1، كنديرو ايغريك ايت ايغال ا ا اكس بلس بي. باش ما نخلطكم ا بلس بي اكس كيما خدمنا بها قبيله، دونك ا بلس بي اكس، ياك. وكنخرج هاد ا كنقولو هي ايغريك بار ناقص بي
اكس بار دونك بي شابو ديك الوقيته ما كناش كنديرو شابو كندير على شي رمز ابخي كنديرو كو بي شابو ايت ايغال لا كوفاريونس ما بين اكس ايغريك هاد الشيء راه قريناه في ستاتيستيك في اس على لا فاريونس دو اكس وهادشي نفسو دابا اللي غنديرو غير دابا كومون اترافيغ ليكونوميتري غنديمونطريو بلي هاد لي دو راه كيساويو هاد لي دو تيغ دونك في ستاتيستيك اللي كنديرو هادشي وكنا كنحصلو على واحد ليكواسيون فوالا اشنو كنجيو كنديرو كنعطيو مثلا اون فالور ديال اكس مثلا ناخدو 5 فوا بي شابو اللي غنلقاو بلا كوفاريونس ديال اكس اكسيتيرا بلس واحد ليليمون ا وكتعطينا واحد ايكغيك شابو كنرسمو البوان الاولى كنرسمو البوان الاولى ياك كنجي مثلا كنعوض 7 كتعطيني دوزيام بوان هاد لي دو بوان كنجمع بيناتهم وكتعطيني اون دووات كيعطيوني اون دووات هاد لا دووات ميدام زي مسيو كتسمى بلا دووات ديجا داجوستومون كتسمى بلا دووات داجوستومون الوغ هاد لا دووات هادي إذا درنا الإسقاط ديال إيكغيك دو إي دو يعني بور لانديفيدو الأول لانديفيدو الثاني باردون على إيكغيك على هاد إيكغيك شابو هادي هي إيكغيك شابو هادي هي لا دووات إيكغيك شابو دونك غتعطينا شنو غتعطينا إيكغيك شابو دو غتعطينا لا فالور إيكغيك شابو دو ألوغ فين هو لو ريزيدو بور فو فين هو لو ريزيدو فين هو ليرور L'erreur, la distance voilà, il y a la distance mabin y2 ou y chapeau 2. Donc pour e2, pour o, e2, e2, pardon, c'est pas qui bench. Donc pour e2, la différence y2 moins y chapeau 2. Voilà. À cet exemple pour E5. E5, il y a la différence entre Y5 et Y chapeau 5. Dès que je suis allé, je vais dire, d'abord, supposons, il y a la différence entre E2, est-ce positif ou négatif? S'il vous plaît, il y a positif. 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 Donc, il y a oui, E2, Y2 supérieur à Y chapeau 2. Donc positif, supérieur à 0. Prenons d'abord le point. La différence, donc, nous avons la valeur. Merci. Donc, les points, les kainins sur la droite, ce sont, on a des écarts, les romans positifs. لي بوان اللي كاينين سو لا دروات كيعطيونا دي زيكار لي هما نيجاتيف هادشي اللي بغيت نوصل لكم وهذا هو لو برينسيپ ديال لي مواندر كاري اوردينير باش كتراسي هذيك لا دروات هاد لا دروات راه ما يمكنش تخرج لك هنا غادي تاخد اكزومبل جيت تخرج من هنا تكون غادا هكا ولا تكون غادا مثلا هكا ولا تكون غادا هكا علاش بالضبط جات في لانتيريور ديال هاد البوان شنو هو البرينسيپ جات في لانتيريور ديال هاد البوان علاش حيتاش هي احسن ضغوات كاينه اللي تقدر تميليميزي لنا لي زيكار اللي كاينين ما بين y و y شابو واش بانت الفكره هي لا ميور ضغوات كي بيرمي دو مينيميزي لي زيكار انتر y2 و y شابو وشنو هو ليكار ما بين y2 و y شابو L'écart entre y2 et y chapeau, où est le résidu? C'est-à-dire, la droite qui a minimisé le maximum des résidus. Elle a minimisé le maximum des erreurs. Est-ce que le principe est clair? Quel est le principe du moindre carré ordinaire? D'abord, je vais vous montrer MO. C'est le carré, c'est d'excès. Allez. حيتاش فاش كنقولوا كاري سيتادير هاد لي ديفيرونس هاد لي زيكا غنرفعهم على بويسونس 2 يعني كنوليو ندويو على اون تيرم دو فاريونس اون تيرم دو فارياسيون سي سي كلير دونك دابا مي سي سي في انك تفهم بعدا هكا علاش حيتاش ابخي لك غنرفعهم او كاري غنجي ديريكتومون غندخل او كاري مع لوبيراتور سوم وانا ابليكيت لو برينسيپ ابخي جو في الي لي ديريفي سيل فو بلي واش كلير
بلي واش كاينه شي كيسيون؟ با دو كيسيون. لو برانسيب سيل فو بلي دي مواندر كاري اوردينير واش واضح بور تو لو موند؟ بيان. Alors, je vais supprimer. Donc, on a, j'ai dit, que d'abord, on a fait de l'écriture. Que EI est égal graphiquement que EI qui est égal Y chapeau YI moins Y chapeau. C'est les moindres 100 carré, les moindres 100 carré, mais ordinaire. Hado les moindres 100 carré. D'abord, je vais appliquer le MCO, c'est-à-dire, on a les moindres carrés ordinaires. Ordinaire, c'est-à-dire, on a les moindres carrés. Donc, on a la somme, on a l'opérateur somme, mais le carré. C'est-à-dire que la somme d'I égale à 1 jusqu'à N, d'I carré, grâce à la somme d'il yi moins y chapeau carré. Voilà, en termes de vœux, en termes, il a appliqué la LMC, ou ouais, le principe de LMC. Anna, je sais que y chapeau est égal à a chapeau plus b chapeau x. Wesh le prof khdem bien bhal hakka. Andakoum li ykoun dair x hda a. Ou men bata khrejou na rezultat tqouli la. خرجنا نفس الريزولتا دونك واش ا اللي اعتبروا لا كونستانت ولا بي بي هو كونستانت بي هو كونستانت او كما قلت انا من الصباح اوكي سي با غاف انا عارف راه هو لي كونستانت بلاصه هي لا كونستانت نو ليكريتور ديال لو بروف واش ا هي لا كونستانت ولا بي دابا نفس داكشي اللي قلتي لنا قبيله هذا هذيك لا لا فاريابل انا قلت لك لو بروف انا قلت لك لو بروف خدام ب او بي لا كوم اه وي حتى ما كنحطش انا السيطه دابا اللي كيحضروا لي يقدروا يقولوا لينا شنو شي انا او بي والبي او فوالا دابا بحال خصنا سي با غراف دونك غنرجعو دابا هاد ليكريتور قبيله دونك كنا كنكتبو ي شابو ايتيغال ا شابو بلس بي اكس دابا غنردو اكس حدا ستادير ا هو لا بونت ماشي بي دابا حنا في ليكريتور اعتبرنا بلي ان بي هو لا بونت دونك دابا خصنا نردو كو ا هو لا بونت ستادير غنكتبو على شكل ديال بي شابو plus ax كي كتب البروف a شابو x voilà alors الى دخلنا هاد لوم الى دخلنا هاد y شابو في الانتيريور ديال لي لي بارونتيز دونك غنلقاو شنو غنلقاو لي سوماسيون ديال y i موان b شابو موان a شابو x لو تو او كاري دو i égal à 1 jusqu'à N. Donc la somme d'IL, la somme d'IL EI carré. Bien. La somme d'IL EI carré. Alors, le principe d'IL moindre carré ordinaire, tout simplement, donc d'abord, on a la somme des carrés. Elle dit que c'est la somme des carrés résiduels. Après, on va dire somme des carrés résiduels. Kaysawi had l'équation liée en fonction de quoi? En fonction de B chapeau et A chapeau. Voilà. Alors, je nous rendir tout simplement bêche. Donc, on suppose oublier had l'écriture Kaysawi une équation un élément S. Yek? Pour avoir bêche n'hslo la A chapeau ou la pour avoir B chapeau yellow là pour avoir la constante. Yani, il formule la. هذيك الفورمول ديال لا كونستانت شحال كتساوي دونك غندير ديريفي ديال اس كيفاش غنمينيميزي لي زيرو لا مينيميزاسيون ولا لا ماكسيميزاسيون اون تيرم
en économie ou généralement en statistique, elle dérive les dérivés. Donc toujours, l'optimisation en général, elle dérive les dérivés. Donc dérivé de S, dérivé de l'élément, de l'écriture, par rapport à quoi? Par rapport à B chapeau. Ou un supposé égal à 0. Et dérivé DLS la deuxième fois par rapport à H chapeau. Ou un supposé égal à 0. Donc il a supposé que dérivé DLS par rapport à B chapeau égal à 0 atteint la valeur de B chapeau. Ou il a supposé que la deuxième fois les dérivés DLS par rapport à H chapeau égal à 0 atteint la valeur de H chapeau. S'il vous plaît, au choix. Donc d'abord, on applique. Si une fois de cela, non? Ça fait très bien que tous les bénéficiaires ont des problèmes. Donc, dérivé d'abord de l'équation, s'il vous plaît, où est-ce qu'il y a une question faites le stade. Si vous êtes planté, si vous êtes bloqué, n'importe quoi, s'il vous plaît. Où est-ce qu'il y a une question? Pas de question, bien. Alors, maintenant, le dérivé de S par rapport à bêta, par rapport à B, pardon, est la constante. Donc, D de S par rapport à B chapeau est égal à quoi? Donc, il y a normalement un dérivé par rapport à quoi? Un dérivé par rapport à B chapeau. Donc, on a B chapeau. كاينه بوحدها يعني ما كاين حداها حتى ان اوتخو اليمون يعني ما كاين حداها حتى اليمون مثلا ما كاين حداها اكس ما كاين حداها ايكغيك حتى حداها حتى فاريابل دونك شنو غنديرو تو سامبلومون غنديرو بحال قلتي اف ديريفي دو اف على بوسونس ان هي شنو هي ان فوا اف بريم اف ان باردون اف ان دونك اف اف على بوسونس ان موان موزه ان موان f à la puissance n moins 1. C'est-à-dire quoi? C'est-à-dire, on a de 2 la sommation, donc on a f, la sommation de yi moins a chapeau, b chapeau, voilà, moins b chapeau, moins a chapeau x, carré, moins 1. دونك 2 موان 1 كتمشي كتبقى لنا 1 دونك غاز عطينا دونك هاد الديريفي هذا هو الديريفي دابا اون سيبوز بلي كيساوي 0 اي ابري كان اليمينيو هاد لا بارتي وكنحلو هاد ليكواسيون وكنلقاو بي شابو شحال كيساوي اون فونكسيون ديال لي زوطخ فاريابل سيل فو بلي واش كاينه شي كيسيون واش حنا بغينا نحسبو الديريفي ديال اشابو ولا بيشابو دابا حنا كنحسبو الديريفي ديال بيشوب الديريفي ديال اس بارابور ا بيشوب بارابور لهذا وهاد ليليمون ما كاين حدا حتى فاريابل ما كاين حدا لا ايكغيك لا اكس سيتادير كوا سيتادير غندير اف ديريفي ديال اف على بويسونس ان اللي هو ان فوا اف على بويسونس ان موان 1 دونك هنايا سي محمد باردون سي محمد سي محمد وي سي جواب شو راه هذيك ان هذيك ديريفي ديال هذيك ديال اف راه كتكون اف ان فوا اف على بويسونس ان موان 1 فوا اف بريم نو نو ما تحسبهاش احسبها بحال فاريابل احسبها بحال فاريابل فاريابل مثلا اكس كاري اكس كاري هي دو اكس على بويسونس على بويسونس دو موان 1 برك غتخصنا واحد دو موان يعني راه حيت بعدا تيكون قلبنا نعم طيب الله بحال مثلا à la puissance n. Dérivée de là, il y a n fois a à la puissance n moins 1. Oui, Donc là, exactement. Dérivée de là, n fois a à la puissance n moins 1. Alors, ma gadi, je dirais d'abord dérivée de cette manière. Il est dertiche n fois f à la puissance n moins 1 fois f prime. حنا غرضنا في f prime. Moi, je crois bien, il y a d'abord des critiques. D'abord, ma critique, f prime, c'est non. وي فوا اف بريم وي فهمت دابا شنو بغيت تقصد يعني اون تيرم فونكسيون تما دابا غتمشي راه غادي نختزل بديك جوج ياك نفترض ان هي تبقى لنا واحد الموان تما
موانزا، غتبقى لنا واحد وي الموانزا غتبقى لنا غتمشي موانزا، فريمون حيت غتبقى لنا موانزا، ولكن ولكن الديريفي نفترضنا حنا في شي حاله مثلا ماشي هي هذيك، راه كاين ايرور وي، ياك اسي محمد. ولكن الديريفي بارابور ان اليمون كونستون شنو هي؟ زيرو زيرو. علاش؟ حيت ما فيهش اي، راه الديريفي اون مات راه ماشي هو الديريفي بلوبيراتور سوم، غير باش تفهمني فهمتيني، يعني لا ريفليكسيون كتكون شويه ديفيرونت. انا غير ملاحظه سي محمد، على حساب باش بنا ليكسبرسيون ياخذها بنادم صحيحه وصافي. وي وي اكزاكتومون، وي فهمتك، وي اكزاكتومون. دونك دابا نورمالمون شنو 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 غندير نورمالمون؟ الا جينا بلا ميثود يعني او مات اف على بويسونس ان، غنجي غنكتب موا ياك موا ان فوا اف على بويسونس ان موان زان فوا اف بريم، كنضرب جوج مرات فهمتيني. ولكن هنا الفاريابل اللي غندير ليه انا الديريفي راه سي مو كونستون، بي راه ما كاينش حداه اي اون تيرم دو اوبيراتور سوم، يعني ما كانش اون مات فهمتيني، ما كاينش حداه اي. حتى يقول حداه اي عاد بوتيتر انني نكسب، يعني عاد بوتيتر انني نكسب اف بريم، مي في هاد اللوكا ما عنديش اي. لا ميم شوز بور ا، ماشي فاريابل، سي تاني ليمون، يعني ماشي فاريابل، ماشي اكس اي على اكزومبل ولا نابورت، ما عرفتش فهمتيني ولا لا. دونك هنا كناخدو هاد الديريفي ديال هاد ليكواسيون بارابور ا بي شابو او كان سيبوزي كي لي نول، و ابخي ا بارتير من هاد ليكواسيون كنجبدو بي شابو، كنكتبو بي شابو ان فونكسيون دي زوطخ، سيتادير كندخلو دونك اون ا فوا بي تيغال ا زيرو، دونك سوا ا ايغال ا زيرو سوا بي ايغال ا زيرو، دونك اون سي بلي موان دو راه الي ستريكتومون ديفيرونت دو زيرو، دونك شنو غيساوي زيرو؟ دونك غتساوي هاد ليكريتور هادي، ستادير لا سوم ديال ايكغيك اي موان بي شابو موان ا شابو اكس ايغال ا زيرو. الوغ دابا شنو غندير؟ اون ديفلوب شنو تو سامبلومون، ما عندي ما ندير هنا، غندخل اوبيراتور سوم، غندخل اوبيراتور سوم على كلشي. علاش درتي ديك موان دو؟ راه غير دو ماشي موان دو، جبتي ديك موان دو وي عندنا نورمالمون موان دو، علاش؟ غراس هذيك ليكواسيون اللي قال سي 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 زوال، نورمالمون خصنا نديرو موان دو. بوكوا؟ علاش؟ حتى ديريفي ديال اف ان، دونك اف على بوسونس ان، دونك كيعطينا موان ان اف على بوسونس ان موان زان فوا اف بريم. نورمالمون يساجي دو فونكسيون، حنا اعتبرنا بلي هادي كاملة اون فونكسيون، ولكن لا لوجيك باش تعرفوا لا لوجيك ديال لي ديريفي في سيميتو في المات كتختلف، مختلفة شوية على لوجيك ديالها اون ستاتيستيك. الوغ جي دي بلي انه هاد لي ليمون موان دو، هاد لي ليمون هذا راه الي ستريكتومون ديفيرون دو زيرو، دونك غيبقاو لنا هاد لي دوز هاد لي كريتور هادي هي لي غالا زيرو. دونك شنو غندير دابا؟ غندخل اوبيراتور سوم تو سامبلومون، غتعطينا لا سوم ديال ايغريك اي دو اي كالا ان جوسكا ان موان لا سوم ديال بي شابو دو اي ايكالا ان جوسكا ان موان ا شابو لا سوم دو اي ايكالا ان جوسكا ان دو اكس. علاش درت ا شابو؟ حيتاش فاش كيدخل لوبيراتور سوم على جوج ديال لي زيليمون، وها واحد من دوك لي زيليمون كيكون فيه لارغيمون ديال الشونجمون، سيتادير لارغيمون اي كنعطيوه لذاك اللي فيه لارغيمون اي، مايمكنش نعطيه لا سوماسيون ديال ا ونخلي اكس، نو. علاش؟ حيتاش لوبيراتور سوم لي زارغيمون ديالو كاينه اي ايكال ا جوسكا ان، دونك هنايا لا سوماسيون دو اكس اي ايكال ا زيرو. الوغ نرجعو لي موان اريتميتيك، دونك عندنا ايكغيك بار ايت ايكال à la somme de y sur n, c'est-à-dire que la somme de y implique que la somme de y est n y bar. La même chose pour x, la y x bar est la somme de x à la n, donc la somme de x est à n x bar. Donc on va remplacer, donc on a la somme de y moins la somme de b chapeau moins A chapeau la somme de x égale à 0.
Alors d'abord, on remplace donc la somme de y bar le retard. Alors on a la somme de y bar, c'est quoi? La somme de y bar, c'est pardon, la somme de yi, c'est ny bar. Bien sûr, selon la moyenne arithmétique, moins l'élément qui ne comprend pas avec l'argument, mais fiche avec l'argument i, l'élément, supposons qu'il est constant, l'élément constant, l'opérateur dialogue mène i égale à 1 jusqu'à n, à titre d'exemple, l'élément constant. L'écriture, on peut traduire l'écriture de la manière suivante. Donc on a, c'est-à-dire, le CTE fois n, c'est-à-dire CTE plus CTE plus CTE, c'est-à-dire n fois, c'est-à-dire n CTE, n constant. La même chose pour ici. Là, je me donne béchapeau i. Avec béchapeau, ma fiche argument i. On a de i égale à 1 jusqu'à n. C'est-à-dire ny bar est égal à n béchapeau moins la somme de xi. Nx bar, c'est-à-dire n a chapeau x bar est égal à 0. Alors on peut factoriser par n, donc n facteur y bar moins b chapeau moins n pardon, a chapeau x bar. دابا ملي كنحلو هذاك لاصوم كنديرو بلاصتو ان هادشي اللي بان ليا في لاصوم Voilà, كنحيدو لا صوم في بلاصو كنحطو بلاصو ان مي سا ديبون واش هذاك الفاريابل فيه الارجيومون اي ولا ما فيهش دونك الا كان فيها كتعني هذيك ان باش كتعني ان ان هي لا طاي ديال لي شونجمون اللي خدينا ان سي لا طاي دي شونتيون اللي خدينا مثلا خديتي ان طابلو واحد لاباز دوني واحد لاباز دوني فيها ان طابلو عندك دو فاريابل مثلا لو بوا او لا طاي وي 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 ساي ساي جو سي ان ان هي لا طاي دي شون لو نومبر ديال لي زانديفيدو اللي خدينا مثلا ان ايكال 5 فوالا الوغ ان y bar moins b chapeau x a chapeau x bar donc on a factorisé par n donc n est on cible les n est strictement différent de 0 علاش الا كانت n différent الا كانت n égale à 0 بحال ما عندناش une base de données بحال ما عندناش des données ديال y و x x bar pardon y i و x i donc هنايا غتبقى لنا هاد ليكريتور هي اللي égale à 0 c'est-à-dire que y bar moins b chapeau moins a chapeau x bar égale à 0 implique donc d'abord nous avons brina brina jbdo b chapeau en fonction de quoi en fonction de quoi y bar ou ax bar en fonction de y bar et x bar c'est-à-dire hنايا b chapeau غتعطينا شحال غنحولها على هاد الجهة هي غتكون إيكغي كبار موا بي شابو إيكال إيكغي كبار موا أ شابو إكس بار دونك نيمبورت كي لوجيسيال باش تورني مثلا هاد الموديل إكس موديل دو ريغريسيون لينير سامبل راه هاد اللوجيك باش كيخدم دونك إلا درتيها بيديك راه غطيح في الريزولتا نفسه اللي خدام اللي غيخرج لك S'il vous plaît, où est l'estimation d'un plus chapeau éclair? Pas de questions? Bien. Ça marche aussi. مزيان واخا سيدي الحمد لله الوغ عندنا لو دوزيام بارامتر شنو هو اش
شابو Le deuxième paramètre, ou à chapeau, c'est-à-dire la pente. Donc, on a que dérivée dls par rapport à a chapeau, voilà, on suppose qu'il est égal à 0. Donc, la dérivée, je sais qu'il avec s, qu'est-ce que c'est? Donc, s, qu'est-ce que c'est cumul? Donc, s est égal à le cumul de YI moins B chapeau moins A chapeau XI carré. Yak. Alors, dérivé de l'élément par rapport à A chapeau, mais faites attention, cette fois-ci, on a A chapeau mortal de X. Donc, on a maradish, il y a un 9 local, بالنسبة للوكال اللي خدمنا قبيله ماشي بحال بحال علاش حيت جا اشابو في هاد في هاد المره مرتبط باش مرتبط بفاريابل الوغ لوغسكون في لا ديريفي ديال اشابو بارابور ا باردون بار ديال اس بارابور ا اشابو هي نفس لا لوجيك ديال قبيله اف على بوسونس ان ايتيغال ا موان ان اف على بوسونس ان موان 1 اف بريم دونك الا مشيتو بديك لا لوجيك راه غطيحو ديريكتومون في هاد هاد ليكواسيون كومون غناخدو بروميرمون ان هي 2 دونك موان ان سادير موان 2 وغناخدو اف على بوسونس ان موان 1 سادير غناخدو هاد ليكواسيون كامله وغنكتبوها على بوسونس موان 1 دونك لا سوم ديال اش ديال اي اي موان بي شابو موان ا شابو اكس اي على بوسونس 2 موان 1 fois f prime شنو هي دونك شنو حنا غنديرو غنديرو الديريفي ديال هادشي كامل بارابور ا شابو y اي بارابور ا شابو 0 b شابو بارابور ا شابو 0 a شابو x اي بارابور ا شابو شحال غتعطينا عطاتي ا شابو شحال غتعطينا x اي عطاتنا x ا شابو اليكس بحال قلنا الديريفي ديال x y دونك ديريفي ديال اكس ايغريك ديال اف اكس فوالا اف اكس ايغريك كتساوي لوتيليتي مارجينال دو اكس ايغريك مثلا كتساوي اكس ايغريك ديريفي ديال هادي بارابور اكس هي ايغريك وديريفي ديال بارابور ايغريك هي اكس علاش حيتاش كاين البرودوي كاين لا ملتيبليكاسيون بيناتهم سيل فو بلي واش باين وديريفي اسمح لي سامعكم وي سي عمدي صافي باين بين غير دي ديال اي كونتي زيرو ولا وي بيان سور حيت اي ما حداش ا شابو ولا شي حاجه حنا كنديرو هنا ديال بارابور ا شابو اوكي الوغ هنا الا درنا لا سامبليفيكاسيون دونك هنا شنو غيعطينا غناخدو دونك توجور اون سيبوز كو سا اي نول ايغال ا زيرو دونك غتعطينا موان 2 لا سوم ديال ايغريك اي موان بي شابو موان A chapeau x i le tout à la puissance 1 fois x i. Ça va? Alors, اول حاجة تقدر ديرها باش تسهل على راسك هي تعوض بي شابو بلا فالور ديالها. حنايا بار ديمونستراسيون محمد اللي... وي واش هنا عندنا اكس اي ولا موان اكس اي؟ Normalement, on a atteint moins xi. Et lorsque moins confrontera avec le moins, on a atteint un plus. Plus. Ça va? Ah, ok. Ah, d'accord. On a plus. Je m'excuse. Donc, moins xi. C'est Mohamed. C'est Mohamed. Oui. Avec les clés Canada, avec le moins. هي اللي كنت نهضر عليها قبيله ولكن ما فهمتونيش داكشي علاش هو جاوب دابا عطاك هذه راه موان 2 ماشي بليس 2 غتبقى موان 2 علاش لان هي اصلا في لوريجينا كانت 2 وديك الموان في الاولى في الديمونستراسيون الاولى راه كانت موان 1 فوا هاد ليكريتور هذا دابا غتولي موان اكس اي ياك وغنحيدو موان غنضربوها في 2 غتولي موان 2 ماشي بليس 2 راه موان 2 فهمت يا سي محمد دي مونتريال غادي تلقى فاش غدير هذيك بوحدها ودير لها ديمونستراسيون غتبقى ديك موان زان في الاولى ودابا غتبقى لنا موان اكس صحيح علاش ديك الواحد يفهم هذيك سي عبد الله ما فهمتش كيفاش وصل
دابا دابا السي محمود اوغوزيون شنو؟ غير باش كلشي يفهم، انا بغيت انا يفهموا الناس وصافي، ماشي غرضي انا راه فاهم، انا بغيت غير الناس يفهموا وصافي، باش واحد ليطاب اللي مهمه هذيك، فهمتيني؟ دابا السي محمد فاش غنديروا فهمت واش تقول. دونك المهم سواء كانت بليس ولا موا، المهم كانت ديفيرونس زيرو بالنسبه لهذا المعادله. الا ما عرفتيش منين جات، نو نو الا ما انا عرفتيش منين جات غادي انا غادي فهمت. يصرف عليك غلط فيها. شكرا بعدا، شكرا، الله يسهل لك. مي انا فهمتك شو بغيت تقول، علاش؟ حيتاش جينيرالمون هنا غنديرو في لوكال الاول، شنو درنا؟ درنا الديريفي ديال هادي بارابور بيشابو، ياك؟ وبيشابو شنو حداك؟ حداها موان، ياك؟ دونك الا درنا الديريفي فوالا ديالها تعطينا موان زان، ياك؟ موان زان غنديرو اف ان. ايه انا حنا موان زان، فهمت شنو بغيت تقول؟ دونك هنا غتعطينا، الا درنا الديريفي ديال اف بارابور على بوسونس ان غتعطينا ان اف على بوسونس ان موان زان فوا اف بريم، ياك؟ دونك هنايا دابا غنحطوها فهمتك دابا شوية. مزيان فهمتك مزيان. دابا شنو بغيت تقول؟ اكسيلون اكسيلون اكسيلون، فهمتك انا شنو بغيت تقول؟ انا هي ملاحظة مهمة حيت ضرورية هذيك ايطاب تخي امبورتونت. انا جانسيست على لي ديمونستراسيون، علاش؟ حيت كيعطيونا لا ريفليكسيون. دونك هنا اسمح لي اسمح لي نو سي والله لا، كرون ميرسي كرون ميرسي. انا بعدا ما رديتش البال كاع على هذا الفوت. دونك هنايا عندنا بوركوا جو دي مونتري. عندنا في لوريجين عندنا دو، ياك؟ دونك الا نزلنا دو لتحت غتعطينا دو، غتبقى كما هي، ياك؟ ولكن لو سين ديال هاد اللي كاين حدا لي ليمون اللي درنا ديريفي بارابور ليه، لو سين نيجاتيف، يعني غتعطينا موان اكس، ولا خرجت اكس مع دو غتعطينا موان دو. في لوكال الاول درنا ديريفي بارابور ا بيشابو، ياك؟ وبيشابو حداها الموان، دونك الا درنا ديريفي بارابور ا بيشابو غتعطينا شحال؟ غتعطينا موان زان، دونك دو فوا موان زان غتعطينا موان دو. داكشي علاش قبيله عندنا موان دو، حتى دابا غتكون عندنا موان دو، سني با بلوس، غتكون عندنا موان دو. علاش؟ نورمالمون عندنا اكس اي، عندنا موان اكس اي، ياك؟ افيك دو غتعطينا موان دو. سي فو بلي، واش بانت ليدي؟ سيل فو بلي، واش ليدي واضحة؟ لا بيان. نرجعو لاغيير ان بو. نعاودو هادشي كامل من هنا. الو، عندنا قلنا كو اس كتساوي شحال؟ لا سوم ديال ايكغيك اي موا بي شابو لا كونستانت موا ا شابو اكس اي لو تو كاري، ياك؟ هادي هي اس. دونك لو برانسيب ديال موان دو كاري اوردينيغ ال ام سي او شنو كيقولنا؟ كيقولنا هاديك بالبوغ استيمي لا فالور ديال ا شابو، خصنا نديرو الديريفي ديال هاد ليكواسيون اس بارابور ا شابو. حنا راه قبيله استيمينا بي شابو، ياك؟ بارابور ا شابو، و غنسيبوزيو هي لي نول. هادو هما اوترومون هادو هما لي تكنيك دوبتيميزاسيون فلا ميكرو، لو ملتيبيكاتور، ولا لا فونكسيون دو لاغرانج. اش كنديرو؟ كنديرو ديريفي بارابور لي زارغيمون اللي كاينين في لا فونكسيون، اللي هما لاندا اكس ايغريك بوغ لو بروديكتور اوسي. دونك لاغرانج ديال ان بروديكتور كنديرو ديريفي بارابور ا لاندا بارابور ا ال بارابور ا كا، و كنسيبوزو بلي انا هادوك لي ديريفي كيتسماو لي سي بي او، لي كونديسيون دو بروميير اوردر. لي سي بي او شنو هما؟ لي كونديسيون دو بريمير، سيتادير كو لي ديريفي ديال تو لونسومبل لي فاريابل، لونسومبل ديال ارغيمون اللي حنا باغيين اوبتيميزيوهم سو سون نول. دونك شنو هما لي ارغيمون اللي حنا باغيين اوبتيميزيو؟ هما بيشابو اشابو. دونك هاد لي ارغيمون غنسيبوزو بلي ديريفي ديالهم راه نول. دونك ديريفي الاول بارابور ا بيشابو سيبوزيناه نول، ولقينا بلي ان بيشابو كتساوي ايكغيك بار موان اشابو اكس بار، ولكن في هذيك بيتا شابو ولا في هذيك بيشابو باقي عندنا واحد ليليمون انكوني اللي هو اشابو، دونك خصنا نلقاو لا فالور ديالو. دونك خصنا دابا نديرو الديريفي ديال هاد ليليمون بارابور ا اشابو، دونك نديرو الديريفي ديال هاد ليكواسيون بارابور ا اشابو. دونك دابا فين كاين لو تخوك؟ لو تخوك كاين في لو ديريفي. كيفاش نديريفي هاد ليليمون؟ اون سيبوز بلي هادي اون فونكسيون، دونك اون سيبوز بلي هاد ليكريتور كامله اون فونكسيون بارابور ا لا بويسونس 2، سادير اي ساجي دو فونكسيون اف à la puissance n. Dérivée de l'hadi en maths qui est égal à n
f à la puissance n au moins 1 fois f prime. Donc n fois f à la puissance n moins 1 f prime. Donc il a choisi l'équation هذه. إلا خدينا هاد ليكواسيون ولا هاد لا لوجيك ابليكينا على هاد ليكواسيون غنلقاو ديريفي بارابور كوا اللي حنا بغينا نحسبو بارابور اشابو بارابور لهاد ليليمون ياك. الوغ اول حاجة بعدا غنحطو ان ان شحال كتساوي؟ كتساوي دو فوالا. الوغ دو لا سوم دو كوا؟ لا سوم دو ايغيك اي موان دونك هنايا اف اف غنحطها كيما هي. دونك اف غنحطها كيما هي يعني غنحط هاد ليكريتور كامله. دونك ايغريك اي بي شابو موان ا شابو اكس اي على بويسونس ان موان زان. ان عندي شحال كتساوي؟ جوج. جوج ناقص واحد واحد، غتبقى على بويسونس واحد يعني بلا ما نكتبها. فوا عاد دابا غنضربها في الديريفي ديال هاد لا فونكسيون. ديريفي ديال لا فونكسيون حنا ديريفي بارابور ا شابو. دونك لارغيمون الاول اي شابو ما فيهش ا شابو يعني نول. بي شابو ما فيهش ا شابو نول. ديريفي الثاني غيعطينا شحال؟ غيعطينا موان ا شابو اكس بارابور ا شابو غتعطينا موان اكس. دونك غتعطينا موان اكس اي. داكشي علاش هنايا هاد ليكريتور الا ديفلوبيتها دونك بيان سور هادشي ايكال ا زيرو. هاد ليكريتور الا ديفلوبيتها غتعطيني موان دو لا سوم دو ايغريك اي موان بي شابو موان ا شابو اكس اي ملتيبليي اكس اي ايكال ا زيرو. فوالا صافي بنت. S'il vous plaît, wesh bent d'abord, ben le truc. Oui, monsieur. Bien. S'il vous plaît, d'abord, le qaïda, la formule qui est dit naqis juj. Il y a dit maintenant moins 2. Oui, oui. Soit quand moins 2. Oui, d'aimé kaina. Soit quand moins 2 ou la plus 2. Ra, ma égale à 0, ra, kat annula. Kahido. Si j'ai moins 2, ma max kna, si j'ai moins 2, ra égale à 0. ولكن باغ كونطخ فاش تقول لي ديز إليمون لي هما انكونو إيكال زيرو بوتيتخ. كيفاش موان ديما كاينة؟ لا ماشي موان دو اللي ماشي موان اللي كتكون غير بهاديك ناقص ديال إكس إي هي اللي خلاتها موان دو. وي حتى في أشابو حتى في بي شابو راه كاينة موان دو. علاش؟ حيت كاينة يعني راه كاينة في القاعدة ديال لا لا حتى في بي شابو كاينة موان دو. علاش؟ حيت هنا كانت عندنا موان بي شابو. الا درنا الديريفي بارابور بي شابو غتعطينا موان زان. يعني بحال غنضربوا هذا الشيء كامل اللي خرجنا قبيله فوا موان زان. داكشي غتعطينا موان دو هنا. وي سمح لي. وي دونك ديما عندي في وي توجور عندي موان دو كنخدم بها بحال هكا ديما. وي سمح لي. وي خصنا نعرفوا بلا داك السين ديال داك موان دو واش موان دو ولا بلس دو. كي جينا من ديك لا ديريفي ديال ايكغيك اي موان بي استيمي موان ا اي سي مو اكس اي لا ديريفي ديال افيرجاز. وي اكزاكتومون زعما لا ديريفي. ميرسي. دونك هنا فونكسيون اون جينيرال. ها قلت لك على حساب الفونكسيون اون جينيرال. وي بليكريتور بحال ليكريتور ديال الماط كتابليكي لا لا لوجيك وكتخرج في كاركتومون في هذا الريزولت. الوغ دابا في هذا لو ستاد دونك شنو غنديرو؟ ديفلوبمون توجور واحد ديفلوبمون ديال ليكواسيون ابخي غطيح في لو رابور ديال الكوفاريونس على لافار. دونك هنايا حنا بادين شويه بشويه غنطيحو في هاد ليليمون هذا. دونك عندنا موان دو ايكال زيرو. دونك ا فوا بي ايكال زيرو سوا ا ايكال زيرو سوا بي ايكال زيرو. دونك موان دو ايكال زيرو امبوسيبل. دونك موان دو استريكتومون ديفيرونت دو زيرو. دونك الا كانت موان دو ديفيرونت دو زيرو شكون غيساوي زيرو؟ هاد ليليمون. دونك سيتادير كو لا سوم ديال ايغريك اي موان بي شابو موان ا شابو اكس اي هذيك البيبر غادي نعوضوها بالقيمه ديالها اللي لقينا قبيله. فوالا ميرسي. دونك هاد بي شابو غنعوضوها بالقيمه اللي لقينا قبيله اللي هي ايغريك شابو ياك ايغريك بار ناقص ا شابو اكس بار. فيقوا معايا ايغريك بار ناقص ا شابو اكس بار. بيان
غنجيو دابا غنعاودو هادشي فهاد ليكواسيون. لا سوم ديال اكريك اي موان بي شابو موان شنو تعطينا؟ موان اكريك بار بلوس اشابو. الى دخلت على بلوس اكس بار غتعطينا موان اكريك بار بلوس اشابو اكس بار. بيان سور الى دخلت موان على موان اشابو اكس بار غتعطينا بلوس اشابو اكس بار. دونك بلوس اشابو x بار. ولكن ما نساوش هادي موان ا شابو ماشي x بار ا شابو x اي ماشي بحال بحال. نسينا واحد لي ليمون قبيله فهاد لي كريتور الثانيه اللي هو x اي هنا فوالا. دونك لو تو فوا x اي الى نسيتي اي ليمون واحد راه ما تسناش تخرج لك النتيجه ايكال ا زيرو. بيان alors tout un développement de l'écriture, je vais dire d'abord, rendre l'opérateur somme ma xi. Tout simplement, quand on écrit l'équation, elle est jusqu'à la somme de xi multiplié yi moins y bar plus a chapeau x bar moins a chapeau xi égale à 0. من هنا كتبان لي الكوفاريونس وكتبان لي ليكريتور ديال الفاريونس. من هنا اول حاجه بعدا باش نعرف راسي بلي غادي مزيان انا رديت هاد ليكواسيون كامله بمجهول واحد. شنو هو المجهول؟ هو a شابو. يعني نقدر حيت الا كتبت عاوتاني a شابو اون فونكسيون دو بي شابو راه بحال كنلعب قشقش. انا الاولى بي شابو كتبتها اون فونكسيون دو a شابو ورجعت عاوتاني كتبت بي شابو اون فونكسيون دو pardon a chapeau en fonction de b chapeau. يعني باقي انا كندور نفس الدوام. نعمل بهذاك a chapeau ياك ممكن نعمل به. وي هذاك a chapeau ممكن نعمل به لداخل. وي اكزاكتومون داكشي غنديرو من بعد. الوغ عندنا هنا لا سوم دو اكس اي. دونك اول حاجه قبل ما نعمل حتى حاجه ندخل بعدا نسامبليفي ليكواسيون ندخل لوبيراتور سوم. دونك لا سوم دو اكس اي مع لا سوم ايكغيك اي غتعطينا لا سوم ايكغيك اي اكس اي ولا اكس ايكغيك اي اكتبوا اللي بغيتو. لا سوم دو ايكغيك اي اكس اي ولا لا سوم اكس ايكغيك اي موان ايكغيك بار لا سوم دو اكس اي ياك بلوس ا شابو اكس بار لا سوم دو xi moins a chapeau la somme de xi xi. égal 0 s'il vous plaît. واش هذا الشيء واضح من بعد فاش نشرت لوبيراتور سوم؟ واش باين لي طاب؟ انا عملتي بهذيك ياك عملتي بهذيك نشرتها نشرتها ديفلوبمون هذيك نشرت فوالا. دونك نشرت ديك لا سوم اكس اي عليهم كاملين. دونك لا سوم اكس اي فوا ايكغيك اي فوالا ها هي عطاتنا لا سوم ايكغيك اي اكس ولا لا سوم اكس ايكغيك اي سميها اللي بغيتي. لا سوم ديال اكس اي فوا ايكغيك بار عطاتنا ايكغيك بار لا سوم ديال اكس اي. La somme de x i fois a chapeau x bar, attendons a chapeau x bar la somme de x i. La somme de x i fois a chapeau x i, attendons la somme ou la a chapeau la somme de x i x i, les rendent droit la somme de x i carré. Voilà. Donc, Hadi, c'est la somme de y i. Mais les quatre qu'on a, il y a x bar ou y bar, quand on joue à barre, on se couche d'affaire. Mais les quatre qu'on a, بحال هاد ايكغيك بار ملي عندنا كنخرجوها برا ما كندخلوهاش مع هاد اكس اي. وي بيان سور ما عندكش الحق. علاش؟ حيت ما حداهاش اي. كون كانت ايكغيك بار اي تقدر تدخلها معاهم. حنا هنا عندنا اكس اي اشابو اكس اي دخلناهم جوج لا سوماسيون ديال اكس اي اكس اي. علاش؟ حيت نفسهم عندهم نفس الارغيومون. حيت في هاد لوبيراتور سوم توجور خليو في بالكم بلي هذا راه لوبيراتور سوم ديال اي ايكالا ان جوسكا ان. يعني دائما راه فيه داك الارغيومون اي. دونك هنايا لا سوم دو ايكغيك اي اكس اي ناقص ايكغيك بار لا سوم اكس اي. دونك شنو قلنا قبيله؟ اكس بار ايكال لا سوم دو اكس اي على ان سيتادير كو لا سوم اكس اي غتساوي ان ايكغيك ان اكس بار. دونك هنا نكتبو ان
إيكغريك بار إكس بار بلس أشابو لا سوم إكس إي أشابو لا سوم إكس إي دونك أشابو إكس بار لا سوم إكس إي لا سوم إكس إي شحال كيعطينا؟ يعطينا إن إكس بار ستادي غتكون عندنا إن إكس بار كاري دونك غتعطينا أشابو إن إكس بار كاري S'il vous plaît, au choix. Moins A chapeau, la somme de x, y carré. A chapeau, la somme, bien sûr, un A chapeau, la somme de x, y au carré. Égale 0. S'il vous plaît, au choix. Puisqu'il est clair, le zoo. دونك هنايا شنو فين وصلنا دابا دونك لقينا بلي هاد ليكريتور نكتبو على شكل ديال الاسوم اكغيك اي اكس اي ياك ناقص ان اكغيك بار اكس بار بلس ا شابو اكس بار باردون ان اكس بار كاري موان ا شابو الاسوم x y carré égale 0 دابا نقدر نغي ارونجي كيما بغيت باش نطيح انا في داك لو تيرم اللي باغ دونك نقدر هنايا هاد ليكريتور غنخليها كيما هي هادي راه هي ليكريتور ديال الكوفاريونس لاحظتو غنخليها كيما هي ما نقيسهاش دونك لا سوم ديال y اي x اي موان ان y بار x بار ياك هنا نقدر ندير واحد لو بيتي شونجمون غنعمل باشابو او ميم طون غنشونجي غنشونجي البلاص ديال لي دو صافي غنقدر نكتب هذه على شكل موا اشابو ياك ملتيبلي كوا ملتيبلي لا سوم دو اكس اي كاري موا ان اكس بار كاري صافي ايغال 0 الوغ دابا شنو غندير عندي واحد الفاكتور واحد لي ليمون هنايا فيه موا غنردو للجهة الاخرى وغيولي بلوس ستادي غتعطيني لا سوم دو إيكغيك إي إكس إي موان إن إيكغيك بار إكس بار إيكال ديريكتومون لأشابو لا سوم ديال إكس إي كاري موان إن إكس بار كاري Alors, A chapeau, attendez, le rapport des deux, les voilà, somme de YI XI moins N Y bar X bar sur la somme de XI au carré moins N X bar au carré. C'est la relation covariance. Covariance. X, à la variance. Y à la variance. Alors, je vais dire que la variance. Tout simplement, développement de l'équation de l'Alvar, parfait. Voilà. Alors, la variance de X. Katsawi, la sommation de XI moins X bar, le tout carré. Identité remarquable d'ordre 2, mais tu quand même d'arrêt de tania. Donc, on peut appliquer. Et il y a la somme de quoi? On dit l'identité, on dit la somme, on dit le juge. Et on va dire xi carré moins. Non, mais on va dire. Moins 2 de xi x bar. X bar. Plus x bar au carré. X bar carré. وعاد دابا ندخل لوبيراتور سوم غتعطيني لا سوم ديال اكس اي كاري موان كيما قلنا قبيله بحال الانتيغرال الانتيغرال ديال دو اكس هو دو انتيغرال اكس بحال هكا دونك دو و اكس بار نخرجهم برا وغندخل علاش حيت اكس اي فيه لارغيمون اي و لوبيراتور سوم راه فيه اي دونك هنايا غندير موان دو
x bar la somme de xi ياك بلس هنايا ما عندي حتى حاجه نقدر ناخذ ندير معاه لا سلوبيراتور سون دونك غنديرو عادي دونك لا سوم ديال اكس بار او كاري دونك غادي بغا سامبليفي هادي غتعطينا شنو لا سوم دو اكس اي كاري غنخليها كيما هي ما عندي ما نديفلوبي فيها لا سوم دو اكس اي كاري راه كاين اللي كيدير كيدير هادي اكس بار كاري لا امتى غديرها اكس بار كاري سيل فو بلي ردوا البال ولا امتى غديرها باردون ان اكس بار كاري امتى غديرها ان اكس بار لو تو كاري هي الا جاب الله عطاها لك بحال هكا لا سوم ديال اكس اي لو تو او كاري هنا عندك الحق تقول بلي ان هادي تيكالا ان اكس بار لو تو او كاري راه كيما قبيله ليسبيرونس ديال ايبسيلون كاري الكاري اللي كان برا القوس وداخل القوس ماشي بحال بحال Oui, exactement. Alors, moins 2x bar la somme xi, c'est-à-dire 2n x bar carré plus n x bar carré. Donc, moins 2 plus, moins 2 plus 1, à certains échelons, à certains échelons, la somme de xi carré moins n x bar carré. فوالا من هنا جات هاد ليكواسيون مي سيل فو بي هادي نورمالمون حنا شنو نسينا نسينا واحد لي مون تري امبورطون هنا راه ما شي درنا هادشي ما ماشي لا فاريونس سي لا فارياسيون كاين فرق ما بين لا فاريونس ولا فاريونس مي ابري سافير لي دو سو لي ميم دو ابري نقول لكم شنو هو الفرق ابري غنبان لكم هنا شنو هو الفرق كيفاش انتقلت من هادي نورمالمون هاد لي كريتور واش هادي هي لي كريتور ديال الفاريونس نو هادي لي كريتور ديال الكوفاريونس نو دونك هنايا بحال اللي قلت بلي عندي هنا ان سور ان الفوق و ان سور ان لتحت بحال بحال دونك بحال اختزلنا بهم داكشي علاش دابا عندي الحق نقول بلي هذا اي ساجي دان رابور اونتر كو فاريونس اكس ايغريك اي فاريونس اكس اي سو سي كلير دونك بحال اللي قلنا كنعملو بهاد لي دو داكشي علاش ما كنكتبهمش كنقول ديريكتومون كي ساجي دو كو فاريونس اكس ايغريك على لا فاريونس دو اكس الوغ ا روتونير من هادشي كامل هو جوج ديال لي زيليمون Pour un modèle théorique YI est égal à B plus AX plus epsilon, bien sûr I, l'application ou la méthode du moindre carré ordinaire, quand on a deux estimateurs, les Homa B chapeau, le B chapeau de l'MCO, les Rena Kesewish Hel. لقينا كيساوي y بار موان ا شابو x بار لو بروبليم فين كاين اون سي با ا شابو دونك il faut estimer هاد ليليمون ابري ديريفي بارسيال ديال بارابور ا شابو لقينا كو ا شابو ديال لي مواندر كاري اوردينير كتساوي شحال كتساوي لا كوفاريونس ديال x y على La variance de la variable explicative. La variance de la variable explicative, les x. S'il vous plaît, attendez les paramètres pour ce modèle. X est égal à alpha plus bêta y plus epsilon. Je sais que c'est alpha chapeau. Covariance x, y égale à la variance de x. A chapeau. La constante. Y bar moins bêta x. Y bar moins. Tu m'as dit. نسيتكم. قبيلة كان عندنا y bar, y i هو الفاريابل اكسبليكاتيف. اكسبليكي باردون. و x bar, x i هو الفاريابل اكسبليكاتيف. دابا راه قلبتهم. دونك هنايا غتولي لي اكس بار اكس بار موان اكس بار بي شابو لا بيتا شابو اكريك بار هنايا بيتا شابو غتساوي شحال بيتا شابو غتساوي لا كوفاريونس هادي خلاص ما كتبدلش لا كوفاريونس اكس اكريك على شحال على الفاريونس ديال اكس ديال اكريك لا فاريونس دو اكريك لا فاريونس دو اكريك
دونك سيل فو بلي فيت اتونسيون لي فاريابل ما تحفظ داكشي الموقع ما تحفظوش لي فورمول البروفيل اللي كان خدام ب ا و بي خد انت شي حاجه اخرى خد ا 0 ا 1 ولا خد الفا بيتا فوالا ليليمون روتونير ك لا بونت توجور كتكون مرتبطه بالفاريابل اكسبليكاتيف ولا كونستانت كتكون وحدها حتى فاريابل دونك كتكون سول دونك فوالا هادو هادشي اللي درنا في هاد لا بروميير سيونس دونك في لا بارتي ايكونوميتري دونك عندنا توجور دو دونك لا بروميير ايتاب قلنا شنو هي ليستيماسيون ديال الموديل واش دونك ليستيماسيون ديال الموديل لي بارامتر لو موديل بيان سور سولون لا ميثود دي موندر كاري اوردينير دونك ا شابو بي شابو دونك ابري ليستيماسيون داك النهار شنو قلنا لا دوزيام ايتاب شنو هي لا كاليتي La qualité des estimateurs. Ou est-ce que les estimateurs sont blue, base linear une base d'estimateur, ou là, ne sont pas blue. Pour avoir des estimateurs qui sont blue, c'est qu'on a donc premièrement la linéarité, deuxièmement sans biais, et finalement, ils ont une variance minimale. Donc, ils ont une variance minimale. Donc, on a les trois propriétés, on va vérifier la semaine prochaine, mais bien sûr, après, on va savoir comment interpréter maintenant les deux éléments, les Canadiens. Comment interpréter l'importance de l'alpha chapeau, bêta chapeau. Donc, à partir de le signe bêta chapeau, qui fait que nous avons l'intuition et la relation qui existe entre x, y, etc. Donc, voilà. Donc, voilà, on s'arrête ici. Donc, pour la comptabilité nationale, donc le travail sectoriel. Alors. Alors maintenant, je travaille Aslan. Sur alors. C'est quoi mon travail? Attends. Alors, Anna, j'ai reçu un travail à part de Madame Nejat, où est lié les demain donc l'exercice de la comptabilité nationale. Je sais pas où est-ce que tu m'as Donc finalement on a ce qui m'intéresse plus ou vous arrivez à la comptabilité nationale vous arrivez à la nomenclature des opérations j'ai pas de problème c'est à vous parce que demain on aura une science comptabilité nationale ready first c'est le chapitre 3 le titre les comptes alimentaires ah bon c'est les comptes alimentaires